جی ماجد، مارا تفصیلات بدے، چے رپورٹ ایں اے حوالہ ءَ؟ جی، مرچی تربت شہر ءَ کمشنر ءِ لوگ ءِ جپتا و ڈی پی او ءِ روڈ ءِ سرا کہ ادا چاکر اعظم چوک، چاکر اعظم چوک ءِ سرا کہ مرچی وتکش ارشے بوتا، ارش ءِ سوبا چہ چار کارندہ ٹپی بوتا و یک ایف سی اہلکارے بیران بوتا۔ اے ردا پولیس ہمے گپا ہم گوشگیں، ڈپٹی کمشنر بھی ہمے گوشگیں کہ اے ایف سی ءِ قافلہ ایئرپورٹ ءَ چہ ایف سی ہیڈ کوارٹر ءَ روگا بوتا کہ اناگت ءَ چاکر اعظم چارہ ءِ سرا یک زالبولے ءَ خودکش حملہ کتا۔ خودکش حملہ کنگ ءِ سوبا چہ ایف سی ءِ یک گاڑی تباہ بوتا، آئی ءَ را نقصان بوتا۔ پولیس ہمے گپا گوشگا ایں، یک نوجوانیں جنکے بوتا کہ اچانک ءَ گاڑی ءِ نزیک ءَ چہ اتکا، وتارا دھماکہ چہ، دھماکہ ئے کتا۔ و پولیس ہمے گپا گوشگا ایں کہ دو ایف سی اہلکار باز ٹپی و دو پولیس اہلکار، یکے ایشان توکا لیڈی کانسٹیبل حسنہ ہوار انت کہ اے ہم ٹپی ایں و دگہ یکے شہاب نامیں پولیس اہلکارے آ ہم ٹپی ایں و دگہ یکے کہ اے واقعہ چہ، خودکش حملہ چہ کیو آر ایف ءِ یک نوجوان اہلکارے کارندہ نیاز بلوچ، ڈگاری کہن تربت ءِ جاہمنندیں، آ بیران بوتا۔ جی۔ جی، باز باز منتوار ماجد، تو مارا تفصیلات داتاں۔ تربت ءَ کمشنر ہاؤس روڈ چاکر اعظم چوک ءَ وت کش تراکے بوتا۔ گوشگ بوگا ایں کہ اے زالبول یک نوجوانیں جنک زالبولے بوتا۔